dhalinyaradii Soomaaliyeed dadkii muslimiinta ahay ee badda liido isaga soo damaashaa tagay waa maalintii lagu xasuuqay caawo kaalay iheeday waxaan leenahay ilaahay ha u naxariisto ilaahay jannadii firdowsaha geeyo kuwii dhibka geystana allah soo hanuuniyo haddii san hanuunayna allah naga qabtaan leenna runtii kulankan maanta waxaa soo abaabulay guddigii loo xil saaray inaan qoraxdan aan ku dukanno oo aan halkaani aan dalka iyo dadkaba ilaahay ugu barinno ayagiina aan ugu ducayno ayaan isugu nimid marka ducadii aan u ducaynay awalan horta allah u aqbalo wadaadkii khudbada u akhrinayana waxay ku saabsaneed naf la gooyo waxa ka ratibmaayo naf muslim ah oo waxba kaa galabsan in la dilo ilaahay wuxuu yidhi aayadiisa qur-aanka aayad ka mida waxay ahayd waman yaqtul mu'minan mutacamidan fajazaa'uhu jahannama khaalidiina fiiha وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما ومن يقتل مؤمنا قفك قف مؤمنا دلو ومن يقتل مؤمنا قفك قف مؤمنا دلو أو متعمدا سكسا أدلو نكي انت صوري قرح سكسوحري أبريري ma wuusan mutacamid ahayn oo uusan qasdi u dilin dadka asiga ah inuu dhammeeyo waman yaqtul mu'mina mutacamidan fa jazaa'uhu abaalkiisa qofkaasi abaalmarintiisu xaqsiintiisu jahannama waayuu leeyahay ilaahay shan goodi ayaa ku soo aroortay qofkii qof mu'mina kas u dilo awalan wuxuu leeyahay abaalkiisu waa jahannamo labo khaalidan wuu ku waarayaa jahannamada weligiis laga saari maayo waqadiba allaahu calayhaa ilaahay ayaana u carooday walacanahu ilaahay ayaana lacnaday wa acadda lahu cadaaban cadiiman cadaab weyn ayaana loo diyaariyey qofkaas asigaa qof mu'mina u bareere dilkiisa yaana dhahaayo ilaahay yaana abuuray yaana arsuqo yaana dilaayo yaana soo noolaynaayo yaa xisaabta iska leh yaa janna leh yaa naar leh asigaas ayaa wuxuu nagu leeyahay fa jazaa'uhu jahannama khaalidan fiiha waqadiba allaahu calayhi walacanahu wa acadda lahu cadaaban cadiima waxaa la arki doonaa in qof mu'mina qof uu dilo sababta uu dilana uu gara waayo kii la dilana uusan aqoonin waxa loo dilay nimankan khawaarijta ah dhallinyarada ah miinooyinka lagu soo rakibaayo oo loo soo saarinayo boorsooyinka ee baabuurta loo soo dhiibaayo ee aan garanaynin dadka ay dilayaan waxay u dilayaan bala iska dhaafa naftiisa wuxuu u gooyahay xataa ma yaqaano beenaa loo soo sheegay jannadii waa taasaa la yidhi xuurulciinti waa taasaa haggay xuurulciinti joogtaa ilaahay baaba ku dhahaya haddaad qof mu'mina disho abaalkaagu waa jahannamo waana ku waaraysaa ayuu leeyahay ilaahay meel kale waate ilaahay owlahay waladiina kuwii laa yadcuuna aanan baryaynin maca allaahi alla magigiisa ilaahan ilaah aakhara oo kale oo walaa yaqtuluuna annafsa allatii naf ilaahay ka xarimana aan dilin oo walaa yasnuuna aan sinaysanin waman yafcal dalika yalqa ataaman qofkii sameeya intaas aan soo sheegno ilaahay micigiisa qof kale la caabudo ayaa waxaa lagu xujiyo qofkii qof mu'mina dilo oo naf dilo bigayri xaqin xaqlaan u dilo waman yafcal dalika intaas qofkii sameeya yalqa ataaman yudaacaf lahu alcadaabu cadaabkana waa loo laalaabaa qofkaas asiga yowma alqiyaamati maalinta qiyaamada wayakhrud fiihi maana waana ku waarayaa aayaddaas ayaa iyaduna sidaasay leedahay
رسولك عليه الصلاة والسلام وحوري وحات كفوقاتين تضبط وحلاكتو كفوق هذا موبقات سبعة كفوق هذا اسكا الالية مركي لو يدي يا رسول الله محيهم وحوري الشرك بالله إله يولول وداجي عبادتي سعدك له ثم محوكو حجيي قتل نفس بغير حق إن نفل الدلو بغير حق لو دلو كوا ما أنت مركز نف جنكر هادينا نف مؤمن إنا الدلان يا جركر وحى أو أدلي قفا كدلين قفا محبك ويلين إنا أنت ما أكتئد سكدشو وحكرت ما يهبلو متى قانا إسويدي ولذا خوارجت إلهي وحوير محمد رسول الله محمد ورسولك إلهي والذين معه أشداء على الكفار قال هذا أي كوات كائن محمد ورسولك إلهي يكون عيسى ومؤمنين ومسلمين أشداء على الكفار رحماء بينهم أيقنا وإسونا حريسنا يين أيو يري إلهي رحماء بينهم نحضر وإسونا حريسنا يين ونن غير حسوق هذي أي كل سوء هذي أي نفت هذا أبرير إنا وكدلو من حديثات كوارك من كون حديثنا يا ما مرك ما قال كيا مسوا مسلم كيا يقانو هبدغ كي سواك نوع ودغ ما يوان يا ودغ مو أخواني إلهي وحولي هاي من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا أنه من قتل نفسا بغير نفس قفك نفدله أو حق دره أدله أو نفك لإيدو انت قويس لك قصاصا يعانان أين قفك أدله أو أمس فساد في الأرض نور كان إلهي فسهاديه وحول مديه فكأنما قتل الناس جميعا دات كوردان أسول الله مديها ليرة ومن أحياها قفك نوليو بدباتشنا فكأنما أحيا الناس جميعا دات كوردانو بدباتش عيد مدو حي أتاقيهين إن أي بدبادية نفط مسلم كإن أي بدبادية أي أتاقيهين قوارجتنا وحي أتاقيهين نفط مؤمن كإن أي قويان لبدا سال وكلا سفيي بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس الجميع عن تذكر رسول الله إلى متى حديث كي رسولك عليه الصلاة والسلام نحوهاي لو زوال الدنيا الدون كوردان أو لزوليو أو حتى أيو لبابيو دكتور دان لبابيو نلاش أدوية دان بابادو أيها وحيكة ترنتهاي قتل النفس النف إن لدلو النف لدلو ديك لداديو أخواني وحال إسكربا إن دلك يا دتك إلهي وبرنو وحال إسكربا هبينك ساعدا دم انت الله سوكا إلهي إن لبريو وحال إسكربا صلاة هدي لدك إلهي إن لبريو وحال الربا مرك اللي سوي ما إلهي إن لبريو وحال إسكربا أذكارتي استغفارتي إن لدلدلو وحال إسكربا كواسي خوارجتا وحان لان هاي أو شبابك شاقنا هايو أو خوارجتا انت إلهي دتك كربي كلك عام محاوايو إن نفل الدلو إن انتدو دقف عن تدي سحوق لوقاتو إن لبنيستو قبلها يا هوين كوضا لبنيستو حرمة دوضا لبنيستو أيان دويد مركان تقنى بأديها مركان تقنى مركان دتكي ويدية وحي نوشيغين ونين أضايو سيدية تنجيرو قرى قاتان أركون ويدية وحويري ورهدية عن صلاة دينا آنان دوكا كارين قبله هنا نقلك حيسنا يا الله بس عوها بين مل إحسان ولا سود دينا يو هدي قبله عند الآن دي بكرن وحقي هرم حيين حولي سنة سنة ضرب الله سكعونا إلى ليا كان لليا ولا ليالو إلهي وحن كبرنا كواسينا وإلهي دلك يدتك كقبتو إلهي دلك يدتك كقبتو إلهي دلك يدتك كقبتو إلهي دلك يدلك كقبتو إلهي دلك يدتك كقبتو إلهي وحن كبرنا إلهي كيهنونا يسهنوني إلهي أنت هنونا يسهنوني إلهي أنت هنونا ينرمضك قبو إلهي أنت لما تون حريصو إلهي أنت لما تجنة الفردوس جاي إلهي واقتو قوة قلوا عن قلوا عاد قوة سو توسي إلهي قوة قلوا عن سو توسي إلهي وحن كبرنا دلكين يدتكين إلهي إنه أمني استقرار سيو
إلهي نبضي كواران إن إلهي أوسيو إنه كان عادل إلهي سيو إلهي وحنكبرين اللهم وفق أمورنا اللهم وفق بما تحبك وترضاك اللهم ول أمورنا خيارنا ولا تول أمورنا شرارنا إلهي وحنكبرين إن أمد المسلمين تاريباتها وكقاضو إلهي وحنبري كبرين عدك استوى مسلم ملك استوى جوجو إن إلهي نباتها وكقاضو ولا علينا غير فلسطين إلهي نباتها كقاضو غير السودان إلهي نباتها كقاضو غير اليمن إلهي نباتها كقاضو غير مارك ملك استوى جوجان غير سوريا إلهي نباتها وكقاضو عدك استوى مسلم ملك استوى كوه يتبع إلهي نبكو كقاضو إلهي كبرين إلهي وذاك عما كوتا غني إلهي وذاك عما كبرين إلهك لما جرى ذاك مو يعني أحد لا عبد ما جرى ذاك مو يعني إلهي وأذكر خبرينا إلهي سمات كين من خير غبا كيال إلهي سمات كين من خير غبا كيال إلهي قوة ذلك وذلك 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 وذلك